شگرنت منا گو پرورا گو صاحبی گنجیں درا شیر پا شکارا ربطتی چیزے ندیست برگشت تھی بی برگ ہما ذل الا کینگ کے زرتا مندلا او لشکری بازیں جم جتا آتا بپلیں کا چرا رب تک پا سمی گورما ٹپیں تا گور وانا ادا برزو پٹکیں عمرا شیطانی ریش پشتیں ہرا زنڈو ٹوئنت چوش ترا تو سربوت با گسا سی کرتگیت نو سمیا کہ بی برگ برتی گورما امی جنو زامی جہا آتا وتی براسی گسا آتا پا دو دائی گسا لالا منی دودا منی بی برگ کے برت منی گورما بدنام بتوں من رندانی تہا دودا بگشتیں پا دپا ہچ گم مور دادا ادا کولنت منا گومنی خدا یا زیاں کنا حیثیں سرا یا کہ بیاراں تئی ماں گورم کترہی گوستیں شا سرا زرتک بزامو اسپرا کلی بچپیں کوپگا نانت با تورگی تہا بستا وتی پشتے سرا کپتا پا بی برگی پدا برتو رسینت نیمی رہا بوش تو بی برگ ناروا گجنک کے ترا کرتا خدا بیا کے برون برمنی گسا خیرات بدین نام خدا چوشا بدے منی گورما بی برگ جواب داتی ادا لابتو مجاں دودا دگا مردے بے نو دیما درا سبزے بشیپا منترا کسے مگندی تی پدا ہر دو کے پیشی زم جنا ہر دو کے لگاں گور پا گور ڈک وراں سبزیں سگار اودا کے جنگی ہیں نامرد لگور ہم بے نئیں ولی محمد رکشانی من بلوچی لفظاں کا پٹپول کاری نامہ زانگ بھی بلوچی دو ربیدگ پہلوانی ادب بلوچی لفظاں کے سرا میں پاکستانہ آئیے اولمی کتاب نامے کے 5 سال پیسر بزاں 2015 چا بلوچی ادبی جودکار بحرن نے مگا چاپ چا چمگ چاپ شنگ ناصر آباد نے مگا شنگ بیتا اجا ولی محمد رکشانی 1948 نمروز افغانستان اولس والی درویش خانے حلقہ ودی بتا 1974 وتی وانگے سرجم کنگا پد آیا ابن سینا وانگ جا کابلا معلمی بستارہ کار بندات کت افغانستان آشوبہ پد آیا صوب نامہ حالتا کی چاپ شنگ کت ای حالتا اگدہ 5 سالہ واجہ رکشانی شونکاریہ چاپ شنگ بود چدو پد ہمیں حالتا کی ماں بلوچی زبانہ چ نمروزہ ہم چاپ شنگ کد بازیں وحدیہ آیا آل انڈیا ریڈیو دہلی و کابل ریڈیو بلوچی برنامہ ہاں کار کت واجہ ولی محمد رکشانیہ بلوچی زبان و لفظاں کے سرا بازیں کتابی نوشتہ کتا لہتے کتابانی نام چوئے وڑاں نگاہ بتاریخ زبان و ادبیات بلوچی سیاسی سماجی لغات نامہ اصطلاحات سیاسی اقتصادی مسائل کلچر و دود و رویدگی و دگے بازیں کتابیں چاپ بتگ و لہتے پا چاپا منتگ بلوچی یک نامداریں پٹپول کاری بیتگ 19 ستمبر 2007 واجہ رکشانی ماں افغانستانہ بیران بود دوداں کی کتاب بابتا ہمیں سرحالہ بلوچی ادبی جودکار بحرن کمکار مستر عبید ناشاد ہمیں کتاب تہا نوشتہ کند کے بلوچی کوہنی لفظاں کے پما سرزبانیت کو سربوتا اشیے چنگو نزارگو گشگیواری یک مزنے جہدو پٹپولے لوٹی چوش کے ای گیدی شہر سینہ در سینہ سفر کنان پما سربوتگن تو ہجبر نوشتی دروشمار نبوتگاں پمشکا ایشانی بازیں بندے وحد گوزگ پجیگا گار بوتگو بازیں شعر وطم وط مانگی شتگ ہمیں شعرانی پشدرے بازیں قصاؤں وحد پجیگا مانگی شتگوں پیریں کماش و پہلوانانی کمکا پما ہرچی کے سر بوتگ نوشتی دروشما آرگ بوتگن تو آرگ بوگایاں بلوچانی سرڈگار مزن و شاہگان ای پراو شاہگان سرڈگار بازیں ہند و دمگاں
یہ حدی شعر و داستان وطموت پر کدگری داراں اجا ولی محمد رخشانی ای کار ستا کرزید کے ایاماں افغانستان بلوچ دمگانی پہلوانا چا ہمیں کوانے شعری داستانہ چا بازین نزاور تک چریشانی وانگا خبر دیما قید کے بازیں داستانی میں حلق دمگاں دگ دروشمی آستن تو افغانی بلوچانی کر را دگ رنگیاں آیاں ماں ایشان دیما آرگائند کے گیدی شعر شاعری داستانن سرا گپ پترانے بندات بیبی تو بائدین پٹو پولکارا ای خبرے گشینگا آسراتی و کمک برسی کے راستے قصہ و داستان و ایشانی شعر کجام رنگا بودتگاں تو 8 سال پیسرے گپند کے واجہ ولی محمد رخشانی نازاور تگیں شعرانی دویں دفتر واجہ ڈاکٹر شاہ محمد مریا منا داتگتاں بلے ای منی نابودی بودتا کہ بے بہائیں مڈی ماں چاپ و شنگ کت نکنا اتگاں پری نابودیا ماں واجہیں ولی محمد رخشانی ارواح چا پہلی لوٹاں ہو پری حبرہ وشوں کی امانتا راج دستاں سر کنگاؤں منت واراں واجہ منظور بسملے کہ آیا بازیں گرانے لفظانی معنی نوشتہ کتگن تو کمپوزنگ کاراں مدد و کمک کتا منت واراں دوست سنگت فدا احمدے کہ آیا ای کتاب کمپوزنگ و ہرتوانیا و چاپ شنگ کار سرجم کتگاں اللہ معیار بلوچی میزران بات